السلام مرحبا بكم جماعة البنك ايكونومي. دونك اليوم باش نشوفوا الفيديو الثاني في الماتريس اللي باش يبدا معنا الفيديو نتاع اليوم، يعاود يرجع يتفرج على الفيديو الاولانية. دونك ماتريس بروميير بارتي تلقاوها في شين يوتيوب. دونك اليوم انا بدات ليه باش نبداو في الفيديو الثاني. دونك اليوم باش نشوفوا ماتريس دوردر 3. دونك شنو معناتها دوردر 3؟ معناتها فيها 3 ليني اي 3 كولر. دونك باش نشوفوا كيفاش اون فا كالكولي ديتيرمينون تاعها. اول حاجة باش نبداو بها. دونك لهنا عندي الماتريس A تاعي. دونك باش نكتب ديتيرمينون دو A ايغال نعاود نفس الماتريس اللي هي 4 5 7 3 3 5 6 5 9 نحطهم اونتر دو بار. دونك اللي انا باش نحسب الديتيرمينون. اول ايتاب نعملها باش نجيب الليني الاولانيه نحط بلس موان بلس. بلس دونك نحط بلس موان بلس. تبعوني باش نخدم عليها 3 زيكزامبل. حتى ليكزامبل الاولاني يظهر لكم كومبليكي شويه، تو تقدروا تربي بالدوزيام اكزامبل والتروزيام اكزامبل تفهموها بالكدا. دونك لهنا باش نبدا باول عدد عندي اللي هو في الليني الاولانيه الكولون الاولانيه اللي هو الكاد. دونك اش عندي الكاد عندي فوقها بلس. دونك لهنا باش نكتب ايت ايغال عندي 4 وفوقها بلس. دونك بلس 4 هي 4. دونك نحط دو بار. دو بار هذوكم شنو باش نحط فيهم؟ باش نعمل ليني فيرتويال. دونك لهنا الكاد انا كيفاش نتحصل عليها؟ نتحصل عليها وقت اللي بالانترسيكسيون نتاع الليني الاولانيه اللي هي فيها 4 5 7 والكولون الاولانيه اللي هي فيها 4 3. معناتها الكاد هذيك باش نتحصل عليها هي تقاطع الليني الاولانيه والكولون الاولانيه. دونك براتيكمون ولاو عندي مفسخه الليني الاولانيه والكولون الاولانيه. شنو قعد لي؟ قعد لي 3 5 5 9. هذوكم باش نحطهم في الدوبل بار نتاعي اللي حطيتهم. دونك نجي لهنا نحط 3 5 5 9. بعد باش نتعدى للعدد اللي بعد الكاد. شنو عندي؟ عندي 5 و5 شنو فوقه؟ فوقه موان. دونك لهنا 5 مع الموان تولي لي موان 5 ونحل دو بار. وشنو باش نحط؟ ال5 لهنا هو شنو؟ هو تقاطع الليني الاولانيه والكولون الثاني. دونك هاكا عملتهم بواتي. ال5 هو تقاطع الليني الاولانيه والكولون الثانيه. الليني الاولى والكولون الثانيه التقاطع نتاعهم باش يعطيني 5. دونك لهنا واش عليا فسختهم هذوما ال4 5 ال4 5 7 وال7 3 5 و5 3 5. شنو باش يبقى لي؟ باش يبقى لي 3 و5 و6 و9. دونك لهنا باش نجي نحط واحده واحده تو نفهموها. باش نحط 3 5 6 9. دونك مازال لي العدد الاخراني اللي هو شكون؟ اللي هو 7. دونك 7 شنو فوقها؟ فوقها بلس. دونك نحط بلس 7 ونحل دو بار. وشنو باش نحط في وسطهم؟ دونك 7 هذيا هي الانترسيكسيون. ها باش نخدمها في الماتريس هذه. 7 هي الانترسيكسيون نتاع الليني الاولى والكولون الثالث. دونك خش عليا باش نفسخ الكولون هذه والليني هذه. وشنو يبقى لي؟ يبقى لي 3 3 6 5. 3 3 6 5. ها باش نعاودها باش بعد تنجموا تتابعوني في ليزيكزامبل الاخرين. دونك نعاودها فيت في. دونك اش عندي يعني؟ عندي 4 5 7 3 4 3 6. الليني هذه والكولون هذه. دونك الليني الاولانيه والكولون الاولانيه الانترسيكسيون تاعهم هي الكاد. دونك كي باش ناخذ الكاد ما ننساش السين اللي عندي الفوق والعدد اللي باش يقعدوا اللي هما 3 5 5 9 نحطهم في الديتيرمينون هذا. من بعد عندي هكا عندي الليني الاولى 4 5 7 و5 اللي حاجتي بها تتقاطع الليني الاولانيه والكولون الثاني. دونك 5 3 5. دونك واش عليا باش نشطب هذوما؟ وشنو يبقى لي؟ يبقى لي 3. دونك 3
6 5 9 جيت حطيتهم لهنا حطيتهم في الديترمينون والسيت كيف ما كنت نحكي هي الليني الاولى الكولور الثالث الكود التقاطع بتاعهم يعطيني سيت دونك واش عليا باش نشطبهم واللي يبقى لي اللي هما 3 3 6 5 نحطهم في الديترمينون ان شاء الله واضح. دونك لهنا باش نكمل الخدمه نتاعي كيف ما وصيت في الفيديو الاولى نخدموا بلي بارون تيست. نذكر اللي كي عندنا ديترمينون دونك دو ماتريس دوردو 2 معناتها كي عندي ماتريس ديترمينون A B C D كنا وريناها في الفيديو الاولانيه نعمل A fois D moins C fois B. دونك لهنا عندي 4 نخليها لبرا نحل معاقف وشنو باش نحسب؟ باش نحسب ديترمينون تاع 3 5 5 9 دونك هي قداش؟ تبعوني بشوي بشوي هي 3 فوا 9 نحط ما بين بارونتيز ونوصي على لي بارونتيز ولي زاكولار موان 5 فوا 5 دونك عملت 3 فوا 9 موان 5 فوا 5 بعد شنو عندي؟ عندي موان 5 باش نحل معاقف باش نحسب ديترمينون تاع 3 5 6 9 دونك نحل القوس هي 3 fois 9 moins 6 fois 5 سكر المعاقف نتاعي دونك شبقى لي بعد بلس 7 دونك بلس 7 نحل المعاقف نتاعي باش نعمل ديترمينون 3 fois 5 moins 6 fois 3 دونك 3 fois 5 moins 6 fois 3 نمشي من بعد باش ما نغلطش نخدمها واحده واحده دونك ما لازمنيش نغلط فيه ديترمينون Donc, 3 fois 9, 25, moins 5 fois 5, 25. Ça quel معاقف? Donc, moins 5, 3 fois 9, 27, moins 6 fois 5, 30. Ça quel معاقف? Plus 7, 3 fois 5, 15, moins 6 fois 3, 18. بعد نمشي نحسب اللي ما بين المعقد ثالث. Donc, 4 fois 27 moins 25, 2, moins 5, 27 moins 30, moins 3, plus 7, 15 moins 18, moins 3. نخدمها واحدة واحدة. Donc 4 fois 2 هي 8, moins 5 fois moins 3 هي plus 15, plus 7 fois moins 3 هي moins 21. Donc 8 plus 15, donc 23, moins 21 est égal à 2. ولهنا كيف ما عندنا القاعدة في الماتريس دوردو 2 اللي شفناها في الفيديو الاولى كيف زاد في الماتريس دوردو 3 اذا كان ديترمينون دو ا ديفيرون دو 0 دونك ا اي انفيرسيبل وتنشوفوا كيفاش نطلعوا الماتريس انفيرس نتاعها دونك لهنا بدي حسبنا ديترمينون est égal à 2 différent de 0 donc notre matrice A est inversible. ان شاء الله واضح. نمشيو للاكزامبل الثاني. دونك déterminant de A باش نعرفوا نفس الريداكسيون déterminant de A est égal à دونك عندي لهنا ماتريس A 4 moins 2 6 3 moins 1 5 moins 1 1 moins 3 donc 4 moins 2 6 3 moins 1 5 moins 1 1 moins 3 نبداو بأول إيتاب قلنا شنو نعملوا نجيو في اللينيا الأولانية ونحطوا بلوس موان بلوس وركزوا بشوية بشوية دونك من الأول باش يعرفني الكات نشوف شنو فوقو بلوس دونك نحط كات دونك الكات هو الانترسيكسيون نتاع اللينيا الأولانية الكولون الأولانية الزوز هذوك كي يتقاطعوا في الكات ما تقولش عليا لهنا باش نفسخهم وشنو ناخذ نقعد اللي ناخذ اللي بقى لي هما شكون دونك نحط دابا وقات موان 1 5 1 موان 3 من بعد باش نتعدى رد بالي عندي موان 2 وشنو فوق الموان 2 فوقها موان دونك موان 2 تولي بلوس 2 دونك نحط 2 باف شنو باش نحط فيهم دونك 2 هذيك نورمالمون بدينا نستنسو فيها بها شوي هي الانترسيكسيون تاع الليني الاولى الكولور الثاني دونك شنو يقعد لي ما تفسخش 3 و5 والموان 1 والموان 3 نجي نحطهم لهنا 3 5 موان 1 موان 3
دونك في الاخر بالكل عندي 6 وفوقها بلس، دونك بلس 6 ونعمل 2 بار. دونك 6 هي الانترسيكسيون نتاع الليني الاولى الكولون الثالث. دونك هذا عباره على فسخ. وشنو ناخذ؟ ناخذ اللي بقاو لي اللي هما 3 ما تفسخوش، 3 موان 1 موان 1. دونك 3 موان 1 موان 1. توا لهنا باش نتعدى نحسب ديتيرمينون تاع دوردر 2. دونك عندي الكات نخليها لبرا، ولهنا موان 5 1 موان 3 نحل بارونتيز كما قلت لكم، نعملوا موان 1 فوا موان 3 موان 1 فوا 5 نخدموا بالمعاقف ولي بارونتيز. دونك بلس 2 نحل المعاقف، دونك عندي 3 فوا موان 3 ساكر بارونتيز موان تاع القاعده. وشنو باش نعمل؟ موان 1 فوا 5. دونك واحده واحده ما تزبوش فيها. دونك بلس 6 نحل المعاقف، عندي 3 فوا 1 نحطها اونتر بارونتيز موان تاع القاعده باش يبقى لي موان 1 فوا موان 1 سكر القوس ونسكر المعاقف. من بعد نمشي نحسب اللي ما بين الاقواس. دونك 4 فوا خلي المعاقفات نتاعي اش عندي؟ موان 1 فوا موان 3 هي 3 موان 1 فوا 5 هي 5 بلس 2 خلي المعاقفات نتاعي 3 فوا موان 3 هي موان 9 موان تاع القاعده وموان 1 فوا 5 هي موان 5 بلس 6 المعاقف تاعي 3 فوا 1 هي 3 موان 1 فوا موان 1 هي 1. هذه الطريقه اللي ما تخلينيش نغلط. دونك لهنا 4 فوا نحسب المعاقفات 3 موان 5 هي موان 2 بلس 2 موان 9 موان 5 هي موان 9 بلس 5 اللي هي موان 4 بلس 6 3 موان 1 اللي هي دونك لهنا 4 فوا موان 2 هي موان 8 2 فوا موان 4 هي موان 8. دونك لهنا 3 موان 1 هي 2 6 فوا 2 هي 12. دونك لهنا موان 8 موان 8 هي موان 16 موان 16 بلس 12 هي موان 4. لهنا نجمو نعمل une interprétation déterminant de A qui est moins 4 différent de 0. Donc A est inversible. دونك ليكزومبل الثالث وان شاء الله اللي مازال ما فهمناش في الكدا هاو لهنا نزيدو نفسروها. دونك باش نحسب ديتيرمينون تاع الماتريس هذه نكتب ديتيرمينون دو بي ايغال نعاود الماتريس هي نفسها اللي هي 2 موان 2 1 9 3 moins 3 moins 8 moins 1 2. Donc, 2 moins 2, 1, 9, 3 moins 3, moins 8 moins 1, 2. Donc, ما نزربش واحدة واحدة نجي نحط البلوس والموان والبلوس. اش عندي لهنا؟ 2 2 شنو هي فوقها؟ فوقها بلوس، بلوس 2 اللي هي 2 ونحل 2 بار. دونك هاو باش نصورها لهنا 2 هي الانترسيكسيون تاع الليني الأولى الكولور الأولى. اش بقى لي لهنا؟ بقى لي 3 وموان 3 وموان 1 2. دونك نحط 3 موان 3 موان 1 2. بعد شنو عندي؟ عندي الموان 2 فوقها موان، دونك اش تولي؟ بلس 2. لهنا الموان 2 هي الانترسيكسيون تاع الليني هذه والكولون هذه. دونك شنو يبقى لي؟ يبقى لي 9 موان 3 موان 8 2. نكتب 9 موان 3 موان 8 2. الاخرانيه شنو عندي؟ عندي 1 فوقها بلس، دونك نحط بلس 1. وهي لهنا 1 هي الليني الاولانيه الكولون الثالث. دونك هذا واش عليه باش يتفسر؟ اش يبقى لي؟ يبقى لي هذا 9 موان 3 موان 8 موان 1. 9 موان 3 9 3 سامحوني موان 8 موان 1. توا نخدم نورمالمون، دونك نثبت اللي العدد نتاعي صحاح. دونك 3 موان 3 1 2. دونك 9 موان 3 موان 8 2. 9 موان 3 موان 8 2. 9 3 موان 8 موان 1. 9 3 موان 8 موان 1. 2 فوق بلوس هيك 2. الموان 2 فوقها موان هيك بلوس 2 خاطر موان 2 هي بلوس. وال1 فوقها بلوس هي بلوس 1. توا باش نحسب لي ديتيرمينون العاديين نتاعي. دونك 2
البرا نحل الكولات باش نطبق القاعده نتاعي entre parenthèses 3 fois 2 moins تاع القاعده نحل parenthèse moins 1 في الموان 3 فهذه الطريقه اللي تخليني ما نغلطش بلس 2 نحل الكولات دونك باش نعمل 9 fois 2 moins تاع القاعده نحل parenthèse moins 8 fois moins 3 ساكر الكولات نتاعي بلس 1 اللي هي لهنا 9 fois moins 1 moins 8 fois 3 ساكر الكولات نمشي نحسب اللي ما بين لي parenthèses دونك نحل الكولات 3 fois 2 تعطيني 6 moins 1 fois moins 3 تعطيني 3 plus 2 9 fois 2 تعطيني 18 moins 8 fois moins 3 تعطيني 24 plus 1 9 fois moins 1 تعطيني moins 9 moins 8 fois 3 moins 24 donc est égal هذه نجم نحسبها 2 fois 6 moins 3 هي 2 fois 3 plus 2 fois 18 moins 24 هي moins 6 plus 1 moins 9 moins 24 donc je dois moins 9 plus 24 يعني ناخذ فيها واحدة واحدة donc 2 fois 3 est égal à 6 2 fois moins 6 تعطيني moins 12 plus 1 fois moins 9 plus 24 تعطيني 15 donc est égal 6 moins 12 plus 15 donc 6 moins 12 est égal à moins 6 moins 6 plus 15 est égal à 9 ولهنا نقولوا déterminant différent de 0 donc A est inversible إن شاء الله واضحة نردوا بالكم في الكالكول تخدموا وقت اللي تنقلوا الماتريس تنقلوها بالصحيح دونك وقت اللي باش تنقلوا لي ديتيرمينون اونتر لي دو بار تنقلوهم بالصحيح تخدموا بلي بارونتيز باش ما تردوش في سينيمو هكا ولا هكا وان شاء الله توصلوا لها صحيحه دونك بعد ما شفنا ديتيرمينون كيفاش تتحسب في الماتريس دو 3 نحب نعمل ان تي رابيل وارجعوا تفرجوا على الفيديو الاولى دونك لهنا l'intérêt d'un exercice matrice c'est la résolution d'un système à deux inconnus. شو معناتها مثلا يعطيني 2x plus 3y est égal à 1 مثلا moins x moins 2y est égal à 2 donc نحب نطلع x و y tel que كي نعمل 2 fois x plus 3 fois y تعطيني 1 ونعمل moins x moins 2 fois y اللي باش نفهم تعطيني 2 donc اول حاجه باش نعملوها اللي احنا باش نزور للإكريتور ماتريسيال donc je vais aller 2 3 moins 1 moins 2 نحطوا une matrice colonne x y donc 2 fois x plus 3 fois y تعطيني 1 ou moins 1 fois x moins 2 fois y تعطيني 2 donc لهنا ولا السيستم تاعي sous la forme donc une matrice A fois une matrice colonne U est égale à V U هذا هو l'inconnu donc باش نطلع U نعمل 1 moins 1 fois la matrice V. Donc, l'année, elle a monté le chemin de A moins 1. Donc, l'A est قديش. Donc, 2, 3, moins 1, moins 2. Donc, je vais aller A moins 1, la matrice A est inversible. Donc, je vais le déterminant de A. Il y a 2 fois moins 2. Donc, 2 moins 2, 3, moins 1. Il y a 2 fois moins 2, il y a moins 4, moins 1 fois 3, اللي هو moins 3 donc moins 4 moins 3 هي moins 4 plus 3 اللي هي moins 1 وعندي قاعدة تقول لي A moins 1 لازم نبدا حافظها هي donc نحط 1 sur déterminant de A donc 1 sur moins 1 وناخذ 2 وال moins 2 نقلبهم تولي moins 2 2 واللي في الدياغونال هذيا moins 1 3 نخليهم هما بيدهم جوست نبدل لهم السيني معناتها 3 هي تولي moins 3 وال moins 1 هي 1 donc لهنا 1 fois moins 1 هي moins 1 fois moins 2 تعطيني 2 و 1 fois moins 1 هي moins 1 fois moins 3 تعطيني 3 1 sur moins 1 moins 1 fois 1 تعطيني moins 1 و 1 sur moins 1 fois 2 تعطيني moins 2 et d'où j'ai obtenu la matrice inverse نتاعي ولهنا زاد قلنا في الفيديو الاولانيه دونك نزرب شويه على خاطر عندكم في الفيديو الاولانيه عاودت تقراها اللي كي نعمل A fois A moins 1 كي ناخذ ماتريس الانفيرس نتاعها dans notre cas 2 3 moins 1 moins 2 باش نضربها في الماتريس انفيرس اللي هي 2 3 moins 1 moins 2
اذا كان خدمتي صحيحه لازمها تعطيني لا ماتريس ايدونتيتي اي. دونك لهنا باش نعملوا الليني الاولى في الكولون الاولى. دونك 2 fois 2 4 plus 3 fois moins 1 moins 3 4 moins 3 تعطيني 1. 2 fois 3 دونك بعد الليني الاولى في الكولون الثانيه. Donc, 2 fois 3, 6, plus 3 fois moins 2, moins 6. 6 moins 6 تعطيني 0. نهبط للليني الثانية. نمشي للكولون الأولى من الماتريس الأخرى. نعمل الأول في الأول مع الثاني في الثاني. Donc, moins 1 fois 2 تعطيني moins 2. Moins 2 moins 1 تعطيني 2. Moins 2 plus 2 تعطيني 0. من بعد الليني الثانية الكولون الأولانية. Donc, moins 1 fois 3 تعطيني moins 3. و moins 2 fois 2, moins 2. Plus 4, moins 3 plus 4, تعطيني 1. Donc, j'ai obtenu la matrice inverse I. Donc, هذيك تأكد لي A moins 1 تاعي صحيح. Une fois عندي A moins 1, donc باش نلقى ال X وال Y تاعي، نعمل la matrice A moins 1 اللي هي 2 3 moins 1 moins 2، نضربها في الماتريس كولون 1 2. ولهنا باش نعمل 2 fois 1 plus 3 fois 2 اللي هي 2 fois 1 donc 2 plus 3 fois 2 6 donc تعطيني 8. Moins 1 fois 1, moins 1. Moins 2 fois 2, moins 4. Donc, moins 1, moins 4, تعطيني moins 5. Donc, les valeurs تاعي هما x égale à 8 و y est égal à moins 5. نجربوا لهنا. Donc, 2 fois 8 plus 3 fois y اللي لقيتها moins 5. Donc, 2 fois 8 هي 16. 16 moins 15 تعطيني 1. نشوف في l'équation الثانية. Moins x احنا x لقيناها 8 donc تولي moins 8. moins 2y, donc moins 2, في l'y اللي لقيناها moins 5. donc شكون اللي لهنا moins 8 plus 10 اللي هي 2. donc كيت x و y اللي كي نعمل 2x plus 3y égale 1 و moins x moins 2y égale 2. شكون هم x و y؟ هما 8 و moins 5. زربت فيها شويه على خاطر جوست ان بي رابيل. ارجعوا للفيديو الاولانيه تاع الماتريس باكيكو بروميير بارتي تلقاو فيها كل شيء بيان ديتايي. Donc, l'année, pour lui, il كيفاش تطلع ال A moins 1. Donc, style des exercices, comment, donc, plusieurs astuces. باش نشوفوا astuces منهم وان شاء الله باش نعملوا 2 فيديو نخدموا فيها لي باك الكل تاع الماتريس في الباك ايكونومي. دونك لهنا نشوفوا اللي عطاني الماتريس A et une matrice B. دونك قال لي كالكولي A fois B. دونك لاحظ اللي A هذه هي اللي عندي في السيستم اللي هي 1 1 1 2 4 5 5 6 8. راح نشوفوا كي نعمل A fois B شنو باش يصير. دونك A fois B شفنا في الفيديو الاولانيه كيفاش نحسبوا ماتريس فوا ماتريس. دونك نحطوا الماتريس A نتاعنا اللي هي 1 1 2 4 5 5 6 8 فوا الماتريس الثانيه اللي هي 2 moins 2 1 9 3 moins 3 moins 8 moins 1 2. دونك هذايا باش تعطيني ماتريس دو 3 فيها 3 عدات. ها باش نعاود شويه بشويه ما لازمنيش نغلط فيها ماتريس فوا ماتريس. دونك لهنا باش نمشي الماتريس الاولانيه باش ناخذ منها الليني الاولى والماتريس الثانيه الكولون الاولى. دونك الماتريس الاولى ناخذ منها الليني الاولى والماتريس الثانيه ناخذ منها الكولون الاولى. دونك شنو باش نعمل؟ الليني الاولى في الكولون الاولى باش تعطيني عدد باش يتحط في الليني الاولى الكولون الاولى تاع الماتريس اللي باش نلقاها. دونك عندي 3 اعداد لهنا و3 اعداد في الكولون الاولى باش نخرج منهم عدد. شنو هي الاستيوس اللي قلتها لكم في الفيديو الاولانيه؟ نعمل الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. ديستنسيون. دونك 1 fois 2 plus 1 fois 9 plus 1 fois moins 8. باهي نقعد على الليني الاولى في الماتريس الاولانيه ونمشي للكولون الثانيه. وعندي 3 اعداد في الليني الاولى و3 ارقام ولا اعداد في الليني في الكولون الثانيه. نعمل الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك تعطيني 1 fois moins 2 plus ثاني في الثاني 1 fois 3 plus ثالث في الثالث 1 fois moins 1. باهي مازلت في اللين الثالثة ونمشي للكولون الثالثة نتاع الماتريس الأولانية ونفس الجملة الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 1
fois 1 plus 1 fois moins 3 plus 1 fois 2. كملنا من الليني الأولانية باش نتعدى للليني الثانية. دونك في الماتريس الأولى نهبط للليني الثانية اللي فيها 2 4 5. دونك باش نعمل الليني الثانية في الكولون الأولى. ونفس البرانسيب. دونك الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 2 fois 2 plus 4 fois 9 plus 5 fois moins 8. من بعد نزلت في اللينية الثانية وباش نتعدى للكولون الثانية. دونك 2 fois moins 2 plus 4 fois 3 plus ثالث في الثالث. الثالث في اللينية الثانية في الثالث في الكولون الثانية. دونك 5 fois moins 1. نمشيو لللينية الثالثة. دونك 2 fois 1 plus 4 fois moins 3 plus 5 fois 2. اللي يخدموا معايا الفيديو الأولانية نورمالمون هذايا ما يلقاش فيه حتى مشكل. نمشيو لللينية الثالثة توا. دونك باش نخدم على اللينية الثالثة. دونك نعمل لينية ثالثة كولون الأولى. والأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. الأول في الأول 5 fois 2 دونك بلوس الثاني في الثاني 6 fois 9 بلوس الثالث في الثالث 8 fois moins 8. اللينية الثالثة الكولون الثانية. دونك الأول في الأول 5 fois moins 2 بلوس الثاني في الثاني 6 fois 3 بلوس الثالث في الثالث 8 fois moins 1. نمشيو توا لللينية الثالثة الكولون الأولى الكولون الثالثة باش تعطيني عدد في اللينية الثالثة الكولون الثالثة. دونك الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. 5 fois 1 plus 6 fois moins 3 plus 8 fois 2. دونك شوفوها قداش تعطينا. هاني بشوية بشوية. راهو من الأول تظهر صعيبة. أنا مع تلامذتي تظهر لهم من الأول صعيبة وبعد يوليو يخدموا فيها. دونك مونتالمون دونك 1 fois 2 2 plus 1 fois 9 9. دونك 2 plus 9 11 11 moins 8 3. هاكا العدد وين موجود في اللينية الأولى الكولون الأولى. اللي أنا هذيك الإكريتور هذايا منين خرجتها نعاود من اللينية الأولى الكولون الأولى. Donc 1 fois moins 2 plus 3 moins 1 moins 2 moins 1 3 3 plus 3 t'atteins 0. Donc 1 fois 1 1 moins 3 1 moins 3 moins 2 plus 2 t'atteins 0. 2 fois 2 4 plus 4 fois 9 36 4 ou 36 40 5 fois moins 8 moins 40 40 moins 40 t'atteins 0. 2 fois moins 2 moins 4 4 fois 3 12 moins 4 plus 12. Donc ça fait donc, moins 4 plus 12, ça fait 8. Donc, 5 fois moins 1, moins 5. 8 moins 5, تعطيني 3. بعد نمشي لللينية الثانية. هي الكولون الثالثة. 2 fois 1, 2. Donc, 4 fois moins 3, moins 12. Moins 12 plus 2, moins 10. 5 fois 2, 10. Moins 10 plus 10, تعطيني 0. نكملوا باللينية الثالثة. 5 fois 2, 10. 6 fois 9. Donc, 54. Donc, 8 fois 8, moins 64. 54 plus 10, c'est 64. 64 moins 64, t'atteins 0. 5 fois moins 2, moins 10. Donc, plus 6 fois 3, 18. Donc, moins 10 plus 18, 8. 8 fois moins 1, moins 8. 8 moins 8, t'atteins 0. Donc, 5 fois 1, 5. 6 fois moins 3, moins 18. Moins 18 plus 5, donc moins 13. Moins 13 plus 16, les 8 fois 2, 16. Moins 13 plus 16, تعطيني 3. ولهنا كملت حسبت الA fois B. لهنا فرضا باش نعطيكم استوس للباك انت قاعد تخدم ولهنا مثلا طلعت لك من زيرو مثلا طلعت لك 1. دونك تسيسو بالإكزرسيس تعرفوا اللي هي باش تطلع لك 3 دونك تمشي ديريكتومون شنو تصلح الغلطه لهنا اللي هي وين موجوده في الليني الاولى الكولون الثالث. دونك تمشي تثبت كان هذا كان اللي موجود في اللينية الأولى الكولون الثالث وتشوف وين عندك غلطة. دونك إن شاء الله لو مالك وصلت.
دونك نرجعوا نذكر اللي انا لوبجيكتيف نتاعي اللي باش نطلع الان موان 1. دونك اش عطاني لهنا؟ عطاني قال لي كالكولي ا فوا بي. شقيتها لهنا ا فوا بي؟ لقيتها هي 3 فوا 1 0 0 0 1 0 0 0 1. معناتها قداش لقيتها تساوي؟ لقيتها تساوي 3 اي. دونك لهنا عطاني الماتريس ا، كي نضربها في الماتريس بي تعطيني 3 فوا اي. وفما رومارك قلتها في الفيديو الاولى، قلتها في لابي، اللي اي ماتريس ا كي نضربها في الان موان 1 اللي هو الانفيرس نتاعها تعطيني اي. انا لهنا عندي ا باش نضربها في البي ما تعطينيش اي، لهنا عطاتني 3 زي. مي انا شنو نحبها؟ نحبها ايتيكالا اي. دونك لهنا باش نتخلص من 3، دونك باش نضرب في الان سور 3. شنو معناتها؟ 1 سور 3 فوا 3 اي تتنحى 3 و 3 تولي لي ايتيكالا اي. مي كي ضربت لهنايا في الان سور 3 على اليمين لازمني نضرب في الان سور 3 على اليسار. دونك لهنا ا فوا الان سور 3 باش نحطها بجنب البي 1 سور 3 فوا بي. دونك نعاود انا نعرف اللي ا كي نضربها في حكايه هذيا في حاجه ولا في حكايه تعطيني اي. لكن الحكايه هذيك هي شكون؟ ما تنجم تكون كان الان موان 1 خاطر ا في الانفيرس نتاعها تعطيني ليدونتيتي. انا لهنا ما طلعتليش اي، شنو طلعت لي؟ 3 اي. دونك جيت ل 3 اي هذايا ضربته في الان سور 3، وكيف ما ضربت على اليمين في الان سور 3 نضرب على اليسار في الان سور 3 خاطر عندي اون ايغاليتي. دونك 1 سور 3 فوا 3 اي باش تنحى 3 و 3 شنو باش يبقى لي؟ هكا ولات لي ايتيغالا اي. واش عندي لهنا 1 سور 3 نخليها ا على روحها على اليسار و 1 سور 3 نحطها بجنب البي. دونك اش تولي لهنا؟ ا فوا 1 سور 3 بي ايتيغالا اي. اش قلنا نحن؟ ا في حكايه تعطيني اي، راهي الحكايه هذيك هي ا موان 1. لان شنو عندي؟ عندي ا فوا ان تيغ بي تعطيني اي، معناتها الحكايه نتاعي هي ان تيغ بي، معناتها كالان تيغ بي هي الان موان 1. ونكونوا لهنا تحصلنا على الان موان 1 ونجموا نخدموا ليكزرسيس نتاعنا. ممكن نشوفوها توا صعيبه شويه، باش نزيد اكزامبل واحد اخر وتو تفهموني بالكدا. دونك لهنا وليت نعرف اللي ا موان 1 هي ان تيغ بي. دونك ان تيغ بي قلناها هذايا في الفيديو الاولاني. دونك ناخذ ان تيغ ونضربها على البي الكل. دونك شنو عندي في البي؟ 2. دونك ان تيغ فوا 2 هي 2 تيغ. عندي موان 2 ان تيغ فوا موان 2 هي موان 2 تيغ. عندي لهنا 1 ان تيغ فوا 1 هي 1 تيغ. عندي 9 1 تيغ فوا 9 هي 9 سور 3 اللي هي 3. عندي 3 1 تيغ فوا 3 هي 3 سور 3 اللي هي 1. عندي موان 3 موان 3 فوا 1 تيغ هي موان 3 سور 3 اللي هي موان 1. عندي موان 8 1 تيغ فوا موان 8 هي موان 8 سور 3. موان 1 1 تيغ فوا موان 1 هي موان 1 سور 3. 2 1 تيغ فوا 2 هي 2 سور 3. هذه هي لا ماتريس ا موان 1. دونك لهنا عطاني une question de telle sorte باش نطلع الانفيرس دو ا على خاطر ما عنديش قاعده بلوتو تنحات لي القاعده كيفاش نطلع الان موان 1. دونك هو يعطيني دي بتيت كيستيون افان باش نوصل للان موان 1. من بعد احنا السيستيم تاعنا دونك نرجعوا احنا السيستيم شنو عندنا؟ دونك عندنا لا ماتريس ا دونك اللي هي دونك 1 1 1 2 4 5, 5, 6, 8 fois x, y, z est égal à, donc, est égal à 400, 1420, 2460. Donc, 400, 1420, 2460. L'objectif, je parle avec x ou y ou z. Donc, là, كيفاش السيستم تاعنا هو a fois u est égal à v. قلنا أول ما بدينا نخدمو اللي الأو اللي لوج عليه هي شنو؟ 1 موان 1 فوا الفي. ال 1 موان 1 ولات عندنا اللي هي 2 سور 3 موان 2 سور 3 1 سور 3 3 1 موان 1
moins 8 sur 3, moins 1 sur 3, 2 sur 3, fois le V, il y a 400, 1420, 2460. Donc, là, كيف كيف نفس البرانسيب عندي شنو عندي 2 tiers, moins 2 tiers, 1 tiers. هذه اللينيا الأولانية باش نضربها في الماتريس الثانية اللي فيها كولون بركة اللي هي 400 1420 2460 باش نخرج منها عدد موجود في اللينيا الأولى الكولون الأولى. دونك شنو باش نعمل؟ عندي 3 عدد لنا و3 عدد لنا نفس الجملة الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك نحسبها نخدم بلي بارونتيز 2 sur 3 عدد كسري دونك نحطو entre 2 parenthèses باش ما نغلطش سكر البارونتيز نتاعي فوا 400 دونك بلوس عندي moins 2 sur 3 دونك نحل بارونتيز باش نحط فيها moins 2 sur 3 fois 1420 plus 1 sur 3 اللي هو زاد كيف عدد كسري نحطو ما بين parenthèses fois 2460 ونتحصل على الفالور الأولانية نتاعي اللي هي 140 اللي هي 140 هذيك هي الإكس. توا باش نمشي للليني الثاني اللي هو شنو في 3 1 موان 1 الليني الثانية هذيا باش نضربها في الكولون الأولانية. دونك الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث معناتها 3 فوا 400 بلس 1 فوا 1420 plus ou moins 1 fois 2460. Donc, l'année 3, l'année ما نستحقش parenthèse, 3 fois 400 plus 1 fois 1420, اللي هي 1420 plus ou moins 1 fois 2460, اللي هي moins 2460 ونتحصل على العدد نتاعي اللي هو 160. دونك لهنا تعطيني عدد في اللينيا الثانية الكولون الأولى اللي هي قلنا 160. دونك 160 هي الإيكغيك نتاعي. نكملوا اللينيا الثالثة اللي هي moins 8 sur 3 moins 1 sur 3 2 sur 3 باش نضربها في الكولون الأولانية ونعمل الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. ناخد الكالكولاتريس بتاعي نخدم بلي بارونتيز ما نغلطش في الكالكولاتريس. عندي moins 8 sur 3 عدد كسري نحطو ما بين بارونتيز moins 8 sur 3 fois 400 plus moins 1 sur 3 ما بين قوسين fois 1420 plus 2 sur 3 ما بين قوسين fois 2460. Donc, est égal à 100. اللي هي la valeur de Z. Donc, S dans R cube هو le triplé 140 160 100. وهكاك نكونوا عملنا الريزوليسيون تاعنا للسيستيم donc de 3 inconnus. Donc نكملوا باكزامبل واحد اخر. Donc عطاني la matrice A قال لي calculer les déterminants de A et de dire que la matrice A est inversible. Donc لهنا déterminant de A كيف ما قلنا نعاودو نحطو العدد نتاعنا 4 moins 2 6 3 moins 1 5 moins 1 1 moins 3 نحط فوق donc plus moins plus donc est égal donc عندي 4 فوقها plus donc 4 عندي moins 2 فوقها moins donc تولي plus 2
باش نحط 3 5 moins 1 moins 3 donc 3 5 moins 1 moins 3 ou 6 fois plus donc plus 6 2 barres je note 3 moins 1 donc moins 1 1 نخدم les accolades كيف ما قلنا donc عندي moins 1 fois moins 3 moins 1 fois 5 plus 2 l'accolade 3 fois moins 3 moins 1 fois 5 plus 6 l'accolade 3 fois 1 moins 1 fois moins 1 donc نحسب les entre parenthèses donc 4 fois moins 1 fois moins 3 3 1 fois 5 5 عندي الموان بتاع القاعدة plus 2 3 fois moins 3 moins 9 moins 1 fois moins 5 il y a moins 5 plus 6 3 fois 1 3 moins 1 fois moins 1 il y a 1 donc 3 moins 1 donc est égal 4 fois 3 moins 5 moins 2 plus 2 moins 9 moins 5 il y a moins 9 plus 5 il y a moins 4 plus 6 fois 3 moins 1 il y a 2 donc est égal 4 fois moins 2 moins 8 plus 2 fois moins 4 moins 8 plus 12 donc est égal à moins 16 plus 12 il y a moins 4 différent de 0 donc déterminant de A différent de 0 donc A est inversible. Mais, donc, petit b, les petits a, on a calculé le déterminant, on a montré que A est inversible. Donc, petit b, il me demande de calculer A fois B moins 2 et 3. Donc, أول حاجة باش نكتبها باش نشوف B moins 2i قداش تساوي. Donc, le B هي 3 0 2 moins 2 5 1 moins 1 donc 1 1 moins 2 i donc moins 2 1 0 0 0 1 0 0 0 1 donc est égal à 3 0 2 donc moins 2 5 1 moins 1 1 1 moins donc 2 0 0 0 2 0 0 0 2 donc est égal donc 3 moins 2 تعطيني 1 0 moins 0 تعطيني 0 2 moins 0 تعطيني 2 moins 2 moins 0 تعطيني moins 2 5 moins 2 تعطيني 3 1 moins 0 تعطيني 1 moins 1 moins 0 تعطيني moins 1 1 moins 0 تعطيني 1 و 1 moins 2 تعطيني moins 1 donc هذه la matrice B moins 2i donc طلب مني باش نعمل A fois B moins 2i donc est égal à الA نتاعي هي 4 moins 2 6 3 moins 1 5 moins 1 1 moins 3 donc fois B moins 2i اللي هي 1 0 2 moins 2 3 1 moins 1 1 moins 1 donc normalement ولينا نعرفوا نحسبوا donc matrice fois matrice 4 fois 1 4 moins 2 fois moins 2 donc plus 4 ou 6 fois moins 1 2 donc 4 plus 4 8 8 moins 6 donc matrice fois matrice شنو باش تعطيني لهنا 4 fois 1 plus moins 2 fois moins 2 plus 6 fois moins 1 on va 4 fois 0 plus moins 2 fois 3 plus 6 fois 1 on va 4 fois 2
plus moins 2 fois 1 plus 6 fois moins 1. Nous sur les lignes féniennes. Donc 3 fois 1 plus moins 1 fois moins 2 plus 5 fois moins 1. Mat 3 fois moins 2 plus donc 3 fois 0 plus moins 1 fois 3 plus 5 fois 1. Donc ligne fénienne colonne ثالثة 3 fois 2 plus moins 1 fois 1 plus 5 fois moins 1. Donc الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. Donc ligne ثالثة moins 1 fois 1 plus 1 fois moins 2 plus moins 3 fois moins 1. بعد donc moins 1 fois 0 plus 1 fois 3 donc plus moins 3 fois 1. الأخرانية moins 1 fois 2 plus 1 fois 1 plus moins 3 fois moins 1. Donc هذايا شنو باش تعطينا؟ Donc est égal 4 moins 2 fois moins 2 4 4 plus 4 8 ou 6 fois moins 1 moins 6 8 moins 6 تعطيني 2. Donc moins 2 fois 3 6 plus 6 fois 1 6 6 moins 6 تعطيني 0. 4 fois 2 8 moins 2 fois 1 moins 2 8 moins 2 6 عندي plus 6 fois moins 1 اللي هي moins 6 6 moins 6 تعطيني 0. Donc بعد 3 fois 1 3 moins 1 fois moins 2 2 donc 3 plus 2 5 5 fois moins 1 moins 5 5 moins 5 تعطيني 0. 3 fois 0 0 moins 1 fois 3 moins 3 plus 5 fois 1 5 moins 3 plus 5 تعطيني 2. Donc 3 fois 2 6 moins 1 fois 1 moins 1 6 moins 1 donc 5 5 plus 5 fois moins 1 moins 5 5 moins 5 0. Moins 1 fois 1, moins 1, plus 1 fois moins 2, moins 2, moins 1, moins 2, moins 3, moins 3 fois moins 1, 3, moins 3 plus 3, t'atteins 0. Moins 1 fois 0, 0, plus 1 fois 3, 3, plus moins 3 fois 1, moins 3, 3 moins 3, t'atteins 0. Moins 1 fois 2, moins 2, plus 1 fois 1, donc 1, moins 2 plus 1, et moins 1, plus moins 3 fois moins 1, 3, 3 moins 1, t'atteins 2. Donc لهنا اللاحظ اللي هي 2 اي يولي عندنا لهنا A fois B moins 2i est égal à 2i. احنا ديما قلنا نحبوا A في حكاية تعطينا اي وكل الحكاية هذيك باش تكون هي A moins 1 خاطر A fois A moins 1 تعطيني اي. دونك انا لهنا عندي égal à 2i نضربه لهنا في ان دومي ونضربه من هنا في ان دومي. شو يولي عندنا؟ يولي عندنا A fois 1 demi fois B moins 2i est égal à 1 demi fois 2 تتنحى تولي 1 2 sur 2 est égal à 1 est égal à i. لهنا الA في شنو باش نضربه باش يعطيني i باش نضربه في ال 1 demi B moins 2i. Donc هذايا 1 demi B moins 2i هو ال A moins 1 إدو عندنا ال A moins 1 تاعنا اللي هو 1 demi عندي ال B donc moins 2i اللي هي حسبناها لهنا اللي هي 1 0 2 moins 2 3 1 moins 1 1 moins 1 1 demi fois 1 تعطيني 1 demi 1 demi fois 0 0 1 demi fois 2 2 sur 2 اللي هي 1 1 demi fois moins 2 moins 1 1 demi fois 3 3 sur 2 1 demi fois 1 1 demi 1 demi fois moins 1 sur 2 1 demi fois 1
1 demi. 1 demi fois moins 1 sur 2. Là, on a obtenu la matrice inverse de A, qui est A moins 1. Le système il est indi. Donc, on a des résolutions de système. Je vais sur l'écriture matricielle interne. Il y a la matrice 4, moins 2, 6, 3, moins 1, 5, moins 1, 1, moins 3, fois la matrice colonne x, y, z est égale à la matrice colonne 1, 2, 1. L'année est 4, moins 2, 6, c'est la matrice A, fois la matrice colonne U est égale à une matrice V. Donc, on a U, il y a 1 moins 1 fois V. Donc, il suffit de mettre 1 moins 1 il y a 1 demi 0, 1, moins 1, 3 sur 2, 1 sur 2, moins 1 sur 2, 1 sur 2, moins 1 sur 2, fois la matrice V, il y a 1, 2, 1. Donc, est égal, et l'y avec l'X, ou l'Y, ou Z. Donc, on peut calculer l'année par la calculatrice. 1 demi fois 1, 1 demi. 1 demi plus 0 fois 2, 0. Plus 1 fois 1, 1 demi plus 1. Et 1 demi plus 2 sur 2, il y a 3 sur 2. توا الليني هذه ثانية colonne هذه الأول في الأول الثاني في الثاني. Moins 1 fois 1, moins 1. 3 demi fois 2, 6 sur 2. Donc, 6 sur 2, moins 1, et 6 sur 2, moins 2 sur 2, elle est 4 sur 2. 4 sur 2 plus 1 demi, elle est 5 sur 2. C'est la valeur de Y. Merci la valeur de Z. Donc, moins 1 demi fois 1, moins 1 demi. 1 demi fois 2, 2 sur 2, t'as 1. Ou moins 1 demi fois 1, moins 1 demi, moins 1 demi, moins 1 demi, moins 1, plus 1, t'as 0. Donc, les solutions TI, X est égal à 3 demi, Y est égal à 5 sur 2, ou Z est égal à 0. Donc, globalement, هذه هي الماتريس. لازمكم vous maîtriser الكور هذايا بالكدا، تفهموه بالكدا، وان شاء الله نوعدكم اللي باش نعملوا الكوريكسيون نتاع لي باك الكل في الماتريس اللي جاو للباك ايكونومي، وان شاء الله نخدموا دي زيكزامبل زاده من لي باك اللي جاو للباك انفو. ربي معاكم وردوا بالكم على رواحكم.